تفتان صحت ءِ والا بھاز چوئیں مسئلہ دارے۔ تفتان شہر ءِ آبادی 24 ہزار ءِ لگ بھگ اہیں۔ آبادی ءِ لہذا بی ایچ او تفتان ءِ عوام ءِ خاطران ناکافی ءِ۔ پچے کہ تفتان بی ایچ او ءِ حدودیات ءِ کوٹہ ہم کم ءِ اور ایمرجنسی ہم سہولت میسر نہ ءِ۔ تفتان یک بارڈرین علاقہ ءِ، ادا ایمرجنسی ءِ تا مریض آنا ہم سہولت نہ رسگا ءِ۔ ما وش نیوز ءِ بھاز شکر گزار اوں کہ مروچی آتم مئے بی ایچ او وزٹ کرتہ، ہمے چیزے مسئلہ و مسائل انت۔ او مسئلہ و مسائل اش انت کہ ہمے کمے میڈیسن ءِ کوٹہ چو کمے کم ءِ کہ ادا آبادی مطلب 24 ہزار لگ بھگ تہ بیت۔ تو باقی ایمرجنسی ہم چو کم انت، دوائی چو کم انت، بھاز کم انت۔ ہمے اکثر مریض مطلب ڈیلی 30، 40، 50 کہ مریض ءِ کیت ہمے دا۔ تو باقی یکیش انت کہ بی ایچ او ہم کوشش کنن آر ایس سی چے کنن تے۔ تحصیل تفتان صحت نا ہرا کہ بارہ ءِ اوٹی بھاز پسماندہ ءِ۔ تو داڑے اسہ بی ایچ او اسپتال اسے و ایمرجنسی اس مرے وخت اس تو بھاز عوام کہ مشکلات ءُ۔ تو نن بالا حکام آن دا درخواست کینہ کہ او دا اسپتال ءِ اپ گریڈ کیر تاکہ دانا دوائیک زیادہ مریر اور دانا عملہ موجود مرے تاکہ ایمرجنسی اسہ بندغ اسے اودے اسہ صحت نا سہولت اس میسر مرے۔ ضرورت اے امر انت کہ تفتان بی ایچ او ءِ are H C ءِ درجہ دئیگ بی تاکہ عوام الناس ءِ تکلیف ءِ ازالہ بی۔ خدا بخش مینگل، وش نیوز، تفتان۔